السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفیٰ وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد۔ قرآن مجید و ترجمو جے آسان الفاظا وضاحتو کیا کہ سفر شیر نف رکوع نسبہ مکمل آرتم خیروج عافیت سرا ہنونو کیا کہ رکوع شیر انتہائی اہم گک کیا کہ آیات شنی انتہائی اہم غند تتصق دیس پا توجہ سرا ہر دیو کرین کار کوری کہ اس پہ تن ذہن نشین ارتم تن زندگی عمل علاتم انشاءاللہ اس پہ بزیت فائدہ ہوئی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ۔ یاد کرو رت وقتو کیا وقت کی اسپا بنی اسرائیل سار وعدہ گنٹم کہ بسا اللہ سار علاوہ خور کستے عبادت نکمی وبالوالدین احسانا ننتتن سم شیل سلوک کومی وذی القربا شوی بیروان سم جام سلوک کومی والیتاما صغوانن سم والمساکین غریب رویان سم وقولوا للناس حسنا ورویان سم تھمیز لدیور واقیموا الصلاة وآتوا الزکاة نمیجن قائم کرو زکاتن ادا کرو ثم تولیتم الا قلیلا منکم وانتم معرضون۔ بس اچھی غستی ہوتا میں پپھک رویان سار علاوہ و بسا کیا پرواہ نہ ہوئے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ لَا تَسْفِكُونَ دِمَاءَكُمْ واتے وقت دی یاد کرو کیا وقت کی اس پا بسا سر وعدہ گھنٹم بسای ولی ولو لیان نو چٹیمی وَلَا تُخْرِجُونَ أَنفُسَكُمْ مِنْ دِيَارِكُمْ وَتَّان مجی تن برگینان وطنر بسا نو نیمی ثم اقررتم وانتم تشهدون بسا اقرار رتمی وہ سر بستان گواہ اسمی ثم انتم هؤلاء تقتلون انفسکم ستانت روئی کہ اچھی بسا تان مجی ولی ولو قتل کومین وتخرجون فریقا منکم من دیارہم وطان مجی افہتیو وطتن دہاری بسا نیمین تظاہرون علیہم بالاسم والعدوان وطتن خلاف دشمن بسا مدد کمین گناہو چے زیادتی کری وَإِن يَأْتُوكُمْ أُسَارَى تُفَادُوهُمْ بسا تان براگینی قیدی بیتی بسا نسگی کو فدیہ دیتی ہے تن آزاد کو مین وَهُوَ مُحَرَّمٌ عَلَيْكُمْ إِخْرَاجُهُمْ حالانکہ دیہار ہے تن نیک تن بسا سرا حرام شوئی أَفَتُؤْمِنُونَ بِبَعْضِ الْكِتَابِ وَتَكْفُرُونَ بِبَعْضِ کیا بسا آسمانی کتابار بعض اشنارن سر بسا یقین کومین اور بعض اشنارن بسا انکارو کومین فما جزاء من يفعل ذلك منكم الا خزي في الحیات الدنیا کاکی بسا مجاری حش اریر ہرار علاوہ توتے کیا بدلہ بوئی کہ دنیا زندگی سے رسوا بوئی وَيَوْمَ الْقِيَامَةِ يُرَدُّونَ إِلَىٰ أَشَدِّ الْعَذَابِ وقیامت و انس انتہائی سخت
عذاب و وشکی تو غو علنو بوئی وم اللہ بغافل عما تعملون کیا کی بسقومیان اللہ پاک ہے غار غافل نوزور اولئک الذین اشتروا الحیات الدنیا بالآخرہ امیت اتروئی کہ امیت آخرت و بیزمی دنیا زندگی و گانتانی فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون نامتن بچن عذاب کے کمی کرنو بوئی و نامتن کے مدد کرنو بوئی. تبرگین نیا جش رکو مکمل ہونی امی آیتن کیا ودسا پشت تلاوت ارتم و ایتنی مفہومی اندازہ ترجمہ بسا پشت پیش ارتم. شروع ابلو آیات رسپت حیل معلوم ہوئی کہ ہمیں کیا کی حکم اللہ پاک پیغمبر اسلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذریعہ امت محمدیوں تے دیتی سور ہمیں آیات معلوم ہوئی کہ پشتی امتان تے دی اللہ پاک ہمیں تمام احکامات ندتن پشت واضح کوریستا کاکی ہلون منیتنی ہے اعمالاً تن زندگیہ علانی تب کامیاب ہونی رویان بچنا تی نمونہ سوز ہونی وکاکی نو آرینی کہ چکی اللہ پاک پشتی بیتن تیران کہ بسمجھی ایکا ماں روئی ہمیں اعمالاً آرینی ایکا ماں روئی آسمانی کیا کی اصول قواعد آسمانی کیا کی احکامات اس پر نازل کوریستام عدتاً پاسداری آرینی آسمانی علوماً جے احکاماتاً مطابقہ زندگی تیرے تنی اور اکثر روئی بسمجھی عدت اچھے غستی ہونی نافرمانی آرینی تدیت حکم کیا ہوشنی اللہ پاک ران کی بنی اسرائیل و سار اس پا وعدہ گنیستا اولو وعدہ لا تعبدون الا اللہ اللہ سار علاوہ عشق است عبادت مکرو اللہ سار علاوہ کیا دی ذات ہش قابلنو ہش حیثیتنو کی انسانان توغتان تے معبود جشنی انسانان توغتان تے مشکل کشا جشنی انسانان تو پشتا تن سرو پست کنی انسانان تو خالق جشنی مالک جشنی واحد اللہ ذات اللہ جل شانو ذات ہر ذات کی انسان تو پشت سجدہ قرار انسان تو غت عبادت قرار اللہ سو انصار ناپسند انسان سے کیسے اللہ سمخور کو شریک کے واحد ذات اللہ عزت دی اللہ ذلت و پستی پہ سک دی اللہ اولاد عطا کو رکھ دی اللہ مشکلات نزک دی اللہ کامیابی عطا کو رکھ دی اللہ ای اشنار و سورہ خالق انسانن دی بادشاہ اللہ جانورن دی بادشاہ اللہ کائنات و ای اشنار و خالق مالک رازق اللہ سمندر و اندرنی کیا کہ مسیح سنیت دی اللہ پاک رزق دین جنگلن کیا کہ پرندہ سنی درندہ سنیت دی اللہ پاک رزق دین اور ہوا کیا کہ علوی موجت ہمیں شلی شلی پرندہ غچی گونین تمام انتے اللہ پاک بادشاہ اللہ پاک خالق مالک عبادت و لائق کائنات و ای انسان و سورا ای جاندار و سورا اللہ حکمان پشتا سورو پست کوریک اللہ معبود جو شکس کیا گیشے لازم تو پشتی امتان تے دی اللہ پاک ہے حکم دیتی استے لا تعبدون الا اللہ اللہ سار علاوہ پوریش کستے عبادت مگورے خدا پیغمبر ای صحابی سمجھاؤ گئے کہ وعلم ان الامت لو اجتمعت على ان ينفعوك بشيء لم ينفعوك الا بشيء قد كتبه الله لك کہ مجاؤ ہیلو یاد لکھے کہ تمام کائنات و روئی کی جمع ہونی جمع بیتی تے کیا فائدہ تاریک مشکی تانی اللہ کی نو مشکی تے کاتا تے فائدہ تاریک نو بوئی وہلو یاد لکھے
تمام دنیا روی جمع بیتی تاتے کہ نقصان ترے کو کوشش ہو رہی نہیں اللہ کی نمش کوشتے کہا تاتے نقصان ترے کو نمش تے نقصان ہو دی مالکت ذات فائدو مالک دیت ذات عبادت دی اس پر صرف فتح پروردگار تے کرو پشتی گران کی وبالوالدین احسانا ننتتن سم حسن سلوک و حکمو بنی اسرائیل و تیس پدی تیسنا ننتتن سم حسن سلوک کوری اس دین اسلام دی رب الٹ مقام شیر کتنا ننتت دین اسلام داخل ندی کی بھی تیستنی اتتن سم دی حسن سلوک اتتن دی احترام اتتن دی خدمت و اللہ دی اللہ پیغمبر دی موجودت حکم دی دیسو یہاں تک کہ واقعہ مشہور خدای پیغمبر و زمانہ اس صحابی خدای پیغمبر و ملگیری آخری وقت شیر کلموں رکنو ہوئے صف روئے حیران کہ خدای پیغمبر و صحابی نمیجن انتہائی پابند نیک اعمالن انتہائی پابند اور آخری وقت شیر کلمہ رکنو ہوئے کیا معاملہ کیا وجہ کیا راز خدای پیغمبر تے کیا وقت کی تو برالو پرنی اللہ پیغمبر تیرے تشریف علائی انگی تے بشار گھنٹے ہمون ننتت زندہ سنیا روئی رتنی کی تت زندنی کی نان زندہ سو خدای پیغمبر تو مشکتے سگی کو خدای پیغمبر تو سر بشار گھنٹے کیا تو القموسر راضی اسوسا سرتے یا رسول اللہ ہے وہ جام موش نمیش خون موش تحجتا رفی اللہ پشت سجدہ کرک موش مگر ہے مسم کے وقت کی لدین انتہائی سخت لہجہ بدتمیزیہ یعنی وہ کرخت لہجہ مسم لدی کے مہر دیے مسر ناراض بھی دیشے خدای پیغمبر رہتے کہ آیات وجہ کی ہمو وجہ دیتی ہمو تے کلمہ نصیب نو بین خدای پیغمبر رہتے ہمو تے معاف کرے تو کہ ہمو تے معاف نو ارو ہمو اللہ جل شانو آخرتا ابھی اللہ تے کہ تو ہش مشکی سنے کی تب پشتا ہوا ہمو دار بلسیں گی تی ہمو پلیسی صدی یا رسول اللہ ہانی تے مہر دی برداشت کو کنو ہوئی کہ میں جگر و نسم پشتا پلویر اللہ حبیب رہتے اللہ پیغمبر رہتے کہ تو کی ہمت معاف نورو اللہ پاک ہمو جہنم و انگارو اندرنی پلیر تو یو اتنان تو تے معاف ریر اور پھار تو زبان جاری ہوئی لا الہ الا اللہ محمد رسول اللہ خدای پیغمبر ران کی تت جنت و دروازہ و ننو پنگم و جنت شیر تبراگینیا ننتتن عزتو کوریک ننتتن احترامو کوریک حس انسانو سورہ انتہائی لازمی اللہ دے خوش ہتے انسان کا کتا ننتتن سم حسن سلوک کر خدای پیغمبر دے خوش ہتے انسان کا کتا ننتتن سم حسن سلوک کر او جو تو یاد لکھام کہ اللہ پاک اس پائی بالکل بے لباس کوری بے بس کوری کمزور کوری جو انسانن شکا انگوین جو انسانن تے حوالہ کوین اتتن تیس پا ننتت رسین اتت اس پا خیالو کنین اتت اس پا انتہائی بہترین انداز اس پا حفاظتو کنین اس پا تے جبینین اس پا تے پیینین لودی کی اس پا تے چچینین اس پا تصور کرم کیا وقت اس پا اویل دفع لودی کی شروع غیسین اویل دفع اس پا زبانہ الفاظ گوینین جملہ گوینین تت رسین نان رسین خون کے لفظ اس پا اپا گوین ننتت کندری خوشان گوینین ننتتن بچین ای بالکل ای نمیشو انوس غیرونن کی ہنون سق لدی تیسو ہنون تو اپا کا کیا الفاظ گیتی چنی ہے سقتن کیا وقت کی آہن سیرن آہن سیتن سخت الفاظن اپا کانگیتی ننتتن ہرتیو شمیرن ہیڅکتن آہن سیتن تتو گریوانا دا گریبانا دا سیرن تننو زخ دوین اس کندوری لٹ بدقسمتی ای اولادو بچین کہ تو ننتت زندہ بونی اور اسیتن خدمتو نو کوئی اسیتن بشرو نو گانی اسیتن سم مشغول نو بوئی اسیتن سم
ہوسی شیلی اندازاتن گنی کساو نو بی رددن بہترین اندازاتن خیال و رتن حفاظتو کی نو آرے کندوری اندازہ بدقسمت تی انسان. ہاں ننتت کی تے اللہ نافرمانی و حکم پرانی ننتت ترینن کی تو اللہ سورہ ایمان موانگے اتے ٹائم ہن ننتتن لو رد کو رکتا سورہ لازم مگر رد دی نرمی و سورہ بدتمیزی بد اخلاقی و سورہ نو ننتت ترینن کی تو اللہ سورہ ایمان موانگے خدے پیغمبر نو منے رکو تو اتے تن لو سائٹ لکھے کہ اے تو اتن تیرو اللہ مت حکم دیتی سو رو بسا سم حسن سلوک کو بسا شیلی اندازہ بسا اخلاق بسا سم پیش کو مگر اللہ نافرمانیہ خدے پیغمبر نافرمانیو کوری ننتتن لو کار کوری ہس کیا دی انسانو بچن جائز نو تے ننتت کی تے شمیو حکم پرانی تے چنگاو رتانی ہش کیا دی ننتت تن اجلو تے ہش نو رت صرف اکثر ہش بوئی بعض دفعہ نوجوان اللہ سورہ ایمان انگیک مشکیر پیغمبر سورہ ایمان انگیک مشکیر تن تا ٹائم ننتت رکاوٹ کے سوزونی شیلی اندازات تن سمجھاو کوری اللہ سورہ ایمان انگیک تو پیغمبر سورہ ایمان انگیک ہار انسان سورہ لازم. اللہ اکبر کبیرہ وذل قربا اللہ ران کی ننتتن سر اچی گرم بشان شوی بیروان سم دی شیلی سلوک کوری کہ حز دی انسان سورہ لازم ہے حکم دیس پا بنی اسرائیلو تے دیتیستم قیامت وانو سے رشتہ داری ہموش بی عرشو سم چوکی لٹکاو بیتی بہچک بیرائی واللہ پشتاش فریاد کرک بیرائی کہ یا اللہ کاکی مخیالو کوریستای دنیا تو دی انوننس یا اللہ تو خیالو کو کاکی مخیالو نو کوریستای یا اللہ انوننس تو دی تو خیالو مو کرے گرم بشنن ہانی حقوقاً اسلام بیان کرنو بیتی شیر کہ خدای پیغمبر ران کی مت ہش سریتای کی میراث دی ورثت دی رشتہ دارن تے گرم بشنن تے اللہ حشمو بائی کی حکم دوئی کہ تن تے ورثت دی حصہ جنو بائی ہانی اندازہ گرم بشنن سم حسن سلوکو شیلی اندازہ تن سم حال بھی کو اللہ حکم دیتی سو والیتاما سوغوانن سم کی ہش سچق بونین کے تن ننتت نو بونین دنیا تے کیا سوغوت سقو کپل کی تو حسل خسن شفقت سورا محبت سورا ہمدردی سورا جان پلے تو ہستو مولی کندری کی تو کپلو دروگ بونین ہنی اندازہ اللہ پاک تے ثواب عطا کے تو خدمتو کری تو کرمگی اتن سم تعاون کری ہو کے کہ بدلہ شیر اتوتے کیا دی انسان تصور کو کرنو ہوئی والمساکین غریبانن سم چاہے تا غریبان تا رشتہ داران بونین چاہے تا رشتہ داران ساتھ علاوہ بونین چاہے ہتت مسلمانان بونین چاہے ہتت غیر مسلم بونین چاہے ہتت ملگریان بونین چاہے ہتت سم تا اختلاف بونین ہتت خوشنو بونین کیا قسم دی انسان تا معاشرہ کی ہش انسان حل بوشتے کہ اسے ضرورت مند شوئی اسے غریب شوئی تا تعاون تو ضرورت شوئی تو کرمگی کی تا استطاعت شوئی تا اندرنی طاقت شوئی اسے انتہائی لازم اسے بوزیت ضروری کہ تا معاشرہ تا دیا حل باکن برا تا تے پتہ بیلی کہ فلان موش ضرورت مند فلان موشو ہوا 2-4 روپیہ خدمت کو بوم تو سو تعاون کو بوم تے اللہ کی موقع پر آئی سمن سن کی کہ قیامت و نس یہ حدیث ہوئین کہ اللہ پاک بشار گنیر انسانو سر کہ اول لحاظ استم تما یادت و بچے نو ہو انسان ریر یا اللہ تو کیا قسم لحاظ تو لحاظی اور پاک ذات اللہ ریر کی مفلان بندہ لحاظ بھی تیستے تو عیادت و نور فلان بندہ ضرورت مند استائی تو ضرورت پورا کوری کو بوشتاو قدرت لکی کو سم جستا تو کرما نوہاو ایو جن دیتی اللہ پاک ران کی قیامت ونو سوا ضرورت مند آستام تم مدد نوارو کہ انسان سم اللہ جل شانو حش اندازہ قیامت ونو مخاطب بکبر
گیتان دنی طاقت شیر تان طاقت و مطابقہ تان استطاعت و مطابقہ کندوری کی تسار ہوئی تان رشتہ درنن تان گرمبیشنن غریب رویان مددو کوری کتن سم تعاون کوری حس ای انسانو مجھے ہش عادت کہ اللہ جل شانو تے ہے انسان انتہائی خوش. وقولوا للناس حسنا اچھی اللہ ران کی رویان سم تھمیزا لدی کو حکمو اس پا دی تیستا مدن دے اس پا دیا حکم کہ اس پر رویان سم تھمیزا لدیام کس اصلاح دی کسیان شیلی اندازہ لغور اللہ پاک موسیٰ علیہ السلام و فرعون نسوتے بشیران تو موسیٰ علیہ السلام چے توبرارو اور اتتن تے حکم دین کی فرعون سن بسا نرم لہجہ لیدیور لیکن پشتا کس نسوتے اللہ پاک بشیران کاکی خدایو دعوو گریسو کاکی نافرمانی و انتہائی چوٹی آسو اتہون ستن پیغمبر و بشیاو اللہ ران کی اے موسیٰ فرعون نسب سبی میان توسم نرم لہجہ لیدیور نرم لہجہ لیدیک پشتا کس کی تو اصلاح کو سن تو ہمدردی تہر دیے بیلی تو عزت تو احترام تہر دیے بیلی کیا دی گناہگار سے گناہگار انسانو سار نفرت کری کو حکم اللہ پاک کو سنو دی دیسو شراب سار نفرت کرے شرابی سار نفرت مو کرے زینو سار نفرت کرے زانیو سار نفرت مو کرے نافرمانیو سار نفرت کرے نافرمانو سار نفرت مو کرے تو کی ای معاشرہ شوم انسانو سار نفرت رو ای موش شراب آدی ای موش زینو آدی ای موش سود خوری کوئین یا ای موش خور کے نافرمانی آسے مبتلا اسور کتا ہر دیا تو نفرت شوئی تو کیا وقت دی تو اصلاح کو نو بس تا ہر دیا کہ تو ہمدردی نو شوئی تو پشتا بھی چاہے قرآن و ریس چاہے حدیث و ریس چاہے لڑ دلائلن دوست بوشلی اندازہ تو تتن تے تقریر کو رفار نزیس مگر تا ہر دیا تتن ہمدردی نکی تا ہر دیا تتن عزت نکی تا ہر دیا تتن احترام کی نکی تاہے لٹ تقریروں تاہے لٹ الفاظاً قسم قسم الفاظاً عشق حیثیت نو گو عشق آتن تفیدہ نو گو سون سال لازم اشکی تانر دیا ہمدردی لکی احترام لکی قولوا للناس حسنا تمیزا اخلاقا شیلی اندازا کس پر رویان پشتا اللہ حکمو پیغمبر و طریقو لکیتام اس پر تان دی اصلاح بوئی خور کیا رویان نسکی اس پا قرآن و گنی بسیان حدیث و گنی بسیان شیلی زندگی و تن پشت پیش کو سیان اتتن تی فیدہ ہوئی. وَأَقِيمُ الصَّلَاةِ اللہ ران کی نمیجن قائم کرو راستہ اس پس رد برگینن نمیجن قائم کری فرض عین کہ انسان کی کسی کی حدیث ہوئین قیامتو انو صفن سر پشتی نمیجن برا بشار ہوئی کہ انسانو نمیش پرانو نسیتانی باقی عملا لغنو تانو ہوئی ڈائریکٹ جہنمو تے فارسدہ کرنو ہوئی انسانو کہ نمیش انسانو صحیح نسیتانی باقی تمام اعمال صحیح نسیتانی نمیش کی صحیح نو نسیتانی خور اعمالا دیتا لغنو نو ہوئی اور قیامت اس کے انسان کی نمیش نو کین اتی انسانو برا حدیث گین کی اللہ پاک قیامت اس توالتی فرعون سم گوری رو پھیر حامان سم گوری رو پھیر یعنی اتی نافرمان قوم اتی نافرمان روئی کہا کہ خدایوس دعوو گوری استانی کہا کہ اللہ مقابلہ رو پیستانی اللہ اکبر اللہ پاک اتی تن نامو نشانو مٹاوریر ای بے نماز موشو قیامت و انوس ہولناکی و انوس پریشانی و انوس حیبت و انوس اللہ قہرین بکو انوس اللہ پاک کی انسان و علتی مسلمان و علتی فرعون سن کوری رو پھیتا یتے انسان و پریشانی و کیا عالم بوئی باگینا الو وچے تو سوچ کرام ہر آزن و آواز موچے تک کرے کی پرائی
او چې تو هته ټایم مو چې تا فیصلو وقت بین ازن و آواز تا کرا پرائی تے دی فیصلہ کورے پیغمبرنن سمرو پھک مشکسن کی فرعون سمرو پھک مشکسن آخرت عزت لیک مشکسن کی رسوائی و تن مقدر نیوشک مشکسن اللہ پشتائی مقام حاصل کریک مشکسن کی عملی طورا اللہ مقابلہ رو پھک مشکسن کی تا کیا مجبوری نہیں کی خور عشقہ تا کیا مجبوری کیا بیماری نہیں کی تصور لازم آزن و آواز کر دیکھو سو مسجد بھی اللہ پشت سجدہ ریز بک مسجد کی دودیری تندورا اللہ پشت سجدہ ریز بک جنگلا ادرخ دی کی اسو ستپت نیمے جو ٹائم تو وضو کوری او کنو لیتا ہو تیموم کوری اللہ پشتا سجدہ ریز بک تصور لازم ہے مزاج ہو چتو سو زیام ہے ذہنوں ہو چتو سو زی دنیا زندگی تیرے وآت الزکاة زکاتن ادا کرم اللہ کی تتے مال دیتی سو تتے دولت دیتی سو اللہ راہ خرچ کرے زکاة کیا کائی کی سید سنی یا مالدار سنی اتتن تے زکاة نو ننتتن تے زکاة نو جیلک تن اولادو تے زکاة نو جیلک ایک قسم نابالغو تے زکاة نو جیلک کافرنن تے زکاة نو ترو اتن تے صدقہ و خیرات کو وہ زکاة کیا کی شیر خاص حکم ہے صرف مسلمانن تے تو دیکھو بوس کافرنن تے زکاة نو ترو صدقہ و خیرات کافرنن سرکو کو بوس مدد کو بوس تعاون کو بوس اتن سم جام سلوک کوری کو بوس مگر کیا کہ زکاة تو تن مالار نیسان خاص حصہ اتو صرف مسلمانن تے دوست تے سید کیا کیا سنیا تے تن تے نو دوست اور مالدارو تے تو نو دوست ننتتن تے ننتت اجیلن تے نابالغ موشو تے کافرو تے بوک موشو تے موش بوکو تے دیکھو نو گو ہرار علاوہ تبرار بالغ برار اسا غریب تو تو زکاة دیکھو بوس بچکینن تے دیکھو بوس مامگینن تے دیکھو بوس خور کیا کی رشتہ داران گرم بیشان سنی ہمیں اوش جنان سار علاوہ سید مالدار ننتت اجیلن تے نابالغ کافر اور بوک موشو تے موش بوکو تے ہرار علاوہ تو صفن تے زکاة دیکھو بوس اللہ اکبر کبیرہ باقی ذاتی تگالی شنی ہے تنسور عشق زکاة نہیں کی تسو کی 52 تولہ اس بین 52 تولہ چاندی اور 7.5 تولہ سونا کی تسم شیر یا ہے برابر کی تسم پیسہ شیر مثال کے طور پر 2025 ہوا ہے شروع ہوا کیا ہوا 21 پر اللہ سینس 2.5 لاکھ غالباً سوز بے تو تسم 2.5 لاکھ روپے شیر اور ہے پیسہ اس سالہ پت کی تسم بہچی تانی تے ہے صورتا تصور زکاة لازم بے تیدی تو زکاة نزک تصور لازم بے کی تنخواہ جوش لاکھ شیر مگر تے پیسہ خرچ بے نو بے چوران تصور عشق زکاة لازم بے ہنی آسان حکم ہنی آسان حکم ہنی آسان شریعت یہ رو وچ تو اتباع نو رتم ودی دی کی نو مانیتم موچ تسلٹ کم عقل کعبوی بڑھگینا اللہ ران کی اس باتن تے حکم کری استم نمیجن قائم کرور زکاتن ادا کرور یسم جستا بکام روئی ہلون سر عمل ارینی اکثر روئی ہلون سر عمل نو کری ناکام ہونی برباد ہونی تباہ ہونی اللہ عذاب و ملوہنی اچھی پشتی کیا کہ اللہ اتن تے حکم کری استے اتن تے حش حکم و شوئی کی بستان مجی یہ ولی ولسم جانگ نو کون کہ اختلاف تان مجھے بسائی ولی ولسم جانگ نو کون مگر یہ بنی اسرائیل یہ ولی ولو قتل عام رہنی یہ ولی ولسم اغدیتی لے چٹے تنی اچھی تن تے حش حکم شوئی کی جانگ کوری کر اچھی کہ بسا نگاہ جانگ ہوئی دی بسا کس قید نو کومی یعنی کس قیدی بھی کو نو لا کومی مگر ہے تان برگینن خلافہ تان مجاری ولی ولو خلافہ دشمنن مدد بیتی
ہتن ہار دیتی کیا وقت کی ہت قیدی بوشتنی اچھے در روشتنی اللہ اس پتے حکم کری سر کی تن قیدین آزاد کرو بیت تن آزاد کری فدیہ دیتی آزاد کری اچھے انجوشتنی تے اللہ ران کی آسمانی کتاب بسا پشتا اللہ حکم بسا پشتا پیغمبر و طریقہ بسا پشتا اتتن لولی بعض حکمان سر بسا عمل کمیان بعض حکمان بسا پسومیان ہس کیا قسم منافقت کیا کی بسا مزاج و مطابقہ بوین اتو بسا قبول کمیان اور کیا آسمانی حکم کی بسا مزاج و مطابقہ نو اتو بسا پسومیان ہرال لٹ منافقت کیا ہوئی اور کیا انسان یش منافقت ریر اللہ ران کی دنیا دی اسے رسوا دنیا دی اسے شرمندہ آخرت دی اللہ پاک انتہائی سخت عذاب تو دوئی کو کرو کہ ہو روئی ہروئی اولئک الذین اشتروا الحیات الدنیا بالآخرہ آخرت اشکیا نجوشی آخرت و اچھی غست پسی دنیا زندگیو تے ترجیح دیتی دنیا تن ہر کیا جوشی دنیا تن ہمیشہ زندگی جوشی دنیا فائدو پشت لکیت زندگی تریستنی غین دیتی آسمانی حکمان ہے ترخصتنی پیغمبر و طریقان ہے ترخصتنی آسمانی کیا کی علوم شنی آسمانی کیا کی اصول و قواعد نازل کرنو بیتی شدتن تچ غست پر سکنت ناکام ہونی نامراد ہونی دنیا دی ہتن حق شرمندگی آخرت دی ہتن مقدر شرمندگی جو رسوائی و نویشن ہوئی تیان سے موچ تا پشت دی ہے راہتان شنی برگینا اوچ تو دیس پتان سر لولام کہ اللہ تے عبادت کوسیانا کی نو کوسیان ننتتن احترام و کوسیانا کی نو کوسیان اور رویان سم چایت سوغوان بونیان غریبان بونیان گرمبشان بونیان رشتہ داران بونیان کادی کی بونیان عدتن سم شیلی حسن سلوک موجتا مجھے شیرا یا نکی رو وجد اللہ کی اسپاندرنی ہیلو شیر کہ رویان اصلاح و بچین شیلی اندازہ موجتا زندگی قرآن و جے حدیث مزین موجتا زندگی آسمانی علوم کی مزین اوجتو اللہ شکر ادا کس اور زق دی نیک کرما پشتی بکو اوجتو کوشش کس کہ اس پاندرنی حشنی کی کیا دے قسم کی نافرمانی اوجتو آدی ہنونار اچتانت نافرمانی اس پر توبہ کسی اور تان زندگی و اللہ حکمو اور پیغمبر و طریقوں مطابقہ سوزے سی تاکہ دنیا دی آخرت دی اللہ پاک اس پت عزت دوئی وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.